لكل أمة جعلنا منسكا هم ناسكوه فلا ينازعنك في الأمر وادع إلى ربك إنك لعلى هدى مستقيم۔ ہر یک امتی ءِ واسطہ ما جوڑ کتگ عبادت ءِ یک رہبندے کہ آ آئی ءَ ادا کنوک انت۔ نی آ جیڑہ مہ کن انت گوں تو اے کار ءِ تہا۔ و تو توار بجن وتی پرورتگار ءِ نیمگا، بے شک کہ تو الما تچکیں راہ ءِ سرا ئے۔ بزاں ہر زمانگا ما آئی ءِ مردمانی واسطہ یک خاصیں شریعتے و رہبندے ایر کتگ کہ آیاں آئی ءِ سرا عمل کتگ، انچو کہ تورات موسی علیہ السلام ءِ امت ءِ واسطہ بتگ و اے زمانگ ءِ مردمانی واسطہ ما دین اسلام بزاں قرآن و آئی ءِ شرح کہ آ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث انت، شریعت جوڑ کتگاں۔ پمیشا مردماں باید نہ انت کہ آ گوں تو جیڑہ بکننت، بلکیں آ تئی سرا ایمان بیاراں۔ بزاں تو آیانی جیڑہ و مخالفتانی پرواہ مہ دار، بلکیں تو وتی دعوت ءَ پہ بن بدے، پرچا کہ تئی راہ تچکیں راہے و آئی ءِ تہا ہچ چوٹی نیست۔